Can't place that there, my lord. More wood is needed. Can't place that there, my lord. Can't place that there, my lord. Yes, we are on our way. Wood needed. Smokum. Recruits needed, sire. Not enough goods. Smokum. Recruits needed, sire. Always ready. Your grace. Set us a task. Manning siege equipment. Wood needed. Under attack. Smokum. Self at the tomb. Your grace. How can we help? Constructing siege equipment. Constructing siege equipment. We are losing a little money. Shield ready. Shield reciting. Smokum. Recruits needed. نحن في خدمتك. نفعل. سنترك العالم. نحن في أمرك. هلوم. Smokum. A message from Emperor Frederick. The enemy at the main gates. I need reinforcements badly. Recruits needed, sire. More wood is needed. A message from the Wazir. May the sun beg your blood and the wind blind your eyes. It's love. Come on, Wazir. Come on, Tarbot. نحن أفضل. الحصان سريع. Gold leader. خيولنا جاهزة. الحصان سريع. It's a rout. سموكم. من هو؟ الفرس بعد. لا من أفضل. نحن أفضل.
خيولنا جاهزة. اركب مثل الريح. الحصان سريع. الحصان سريع. Not enough gold, my lord. سنوكم. لا من أسرع. لنصري. نحن أبطال. خيولنا جاهزة. It's allowed. الحصان سريع. It's a route. اركب مثل الريح. الفرس قاعد. لا من أسرع. اركب مثل الريح. الفرس قاعد. لا من أسرع. اركب مثل الريح. الفرس قاعد. سموكم. الحصان سريع. نحن أبطال. لا من أسرع. خيولنا جاهزة. Not enough goods. الحصان سريع. A message from Emperor Frederick. The enemy are at my gates. I need reinforcements badly. Can't place that there, my lord. الحصان سريع. اركب مثل الريح. مولاي. ما هو رهان؟ العمل جيد. سموكم. الفرس تعال. سوف تتم. نحن أبطال. خيولنا جاهزة. الحصان سريع. بأمرك. لا اركب مثل الريح. الفرس قاعد. لا من أسرع. اركب مثل الريح. الفرس قاعد. لا من أسرع. اركب مثل الريح. الفرس قاعد. سموكم. لا من أسرع. نحن في خدمة. ننتظر. اركب مثل الريح. الفرس تعال. نحن أبطال. الحصان سريع. الحصان سريع. بأمرك. A message from Emperor Frederick. The sun has set on my empire. You must carry the torch forward without me. Erkab mithla riyah. Al-faras ta'ad. Your power grows. Mawlay.
حصان سريع. المرح دائما. لا من أسرع. اركب مثل الريح. الفرس داوت. لا من أسرع. من تركم؟ نحن أفراد. اركب مثل الريح. It's a rout. الحصان سريع. Not enough gold. الحصان سريع. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. Can't place that there, my lord. It's a rout. الفرس تعدو. لا من أسرع. Not enough goods. الحصان سريع. Gold needed. سنتلكم. اركب مثل الريح. نحن تحت أمرك سموكم. نحن أبطال. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. خيولنا جاهزة. الحصان سريع. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس. A message from the Emir. Oh really? Better do something about your bothersome presence, I suppose. Can't place that there, my lord. More gold is sent. A message from the Wazir. Your distraction has long been foretold, and its time has now come. كما ترغب. نحن أبطال. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعال. A message from the Emir. My thunder, what a disaster! A message from the Wazir. Once more, my men lay waste to your monuments. Not enough wood, my lord. A message from the Wazir. My warriors have failed me. Not enough wood. Gold needed. الحصان سريع. اركب مثل الريح. لنصري. باليستا ريدي. سموكم. الفرس تعدو. Your power grows. لا من أسرع. It's a rout.
A message from the Emir. Oh, this is easy. A message from the Nazir. Does it please you to watch your castle fall about you? Can't place that there, my lord. For you, Luna, done. Sir Captain Flavia. Al-Hisan Sari. Al-Hisan Sari. Al-Farasutari. لا من أسرع اركب مثل الريح الفرس تعدي سموكم لا من أسرع اركب مثل الريح الفرس تعدي لا من أسرع اركب مثل الريح الحصان سريع Gold needed Wood needed Not enough gold من هذا الفرس تعدي لا من أسرع اركب مثل الريح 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 الحصان سريع نحن يقولون الحصان سريع الفرس تعدو لا من أسرع اركب مثل الريح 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 الفرس A message from the Nazir You have nowhere to hide, nowhere to run لا من أسرع اركب مثل الريح الفرس تعدي A message from the Emir Oh, up to no good are we? Let's see what you can do then لا من أسرع اركب مثل الريح A message from the Nazir Does it please you to watch your castle fall about you? سوف تتم نحن في خدمتك A message from the Nazir. Stinking breath of the north. Do not try and escape your fate. Al-Hisan Sari. Recruits needed, sir. A message from the Wazir. Hear the desert's call. It seems of your destruction. Al-Hisan Sari. سموكم نحن أبطال. الفرس تعدو. خيولنا جاهزة. لا من أسرع. It's a rout. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. Saving. الحصان سريع اركب مثل الريح الفرس تعدو لا من أسرع اركب مثل الريح الفرس تعدو Your power grows A
message from the Emir. Oh, up to no good, are we? Let's see what you can do there. A message from the Emir. Oh, up to no good, are we? Let's see what you can do then. More gold is needed. الحصان سريع. Gold stocks are too low, sire. بأمرك. الحصان سريع. سموكم. الفرس تعدو. نحن أطفال. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. سننتصر. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الشفرة حادة. Gold needed. A message from the Emir. Oh, this is easy. هدفنا واحد. اقتل من جميعاً. الشهاب تحلق. الفرس تعدو. لا من أسرع. It's a rout. سننتصر. A message from the Emir. Oh, up to no good, are we? Let's see what you can do then. الشفرة حادة. نحن على استعداد. المسيرة. الحصان سريع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. روحي متعطشة. بأمرك. الفرس تعدو. اقتلهم جميعا. سموكم. الشهاب تحلق. ننتظر. ملاك الانتقام. مستحيل. نحن مستعدون للتحديد. نحن أبطال. لا من أسرع. هدف مستحيل. خيولنا جاهزة. الحصان سريع. بأمرك. سننتصر. الشفرة مستحيل. سموكم. هدفنا واضح. ننتظر. اقتلهم جميعا. الشهاب تحلق. نحن أبطال. نحن مستعدون للتحديد. خيولنا جاهزة. هدفنا هي النوم الأبدي. A message from the Emir. Oh, Blue Thunder! Mother told me to be more careful. Still, a better life awaits. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. نحن تحت أمرك. A message from the Wazir. Hear the desert's call. It sings of your destruction. Recruits needed, sir. ننتظر. الحصان سريع. Recruits needed, sire. نحن أبطال. خيولنا جاهزة. الحصان سريع. اركب مثل الريح. It's a rout. بأمرك. الفرس تعدو. It's a rout. كما ترى. سموكم. لا من أسرع. الحصان سريع. Gold needed. ننتظر. اركب مثل الريح. نحن حلولنا جاهزة. الحصان سريع. الفرس تعدو. الحصان سريع.
Recruits needed, sir. سموكم. Your power grows. لا من أسرع. اركب مثل الريح. It's a route. ننتظر. نحن أبطال. الشفرة حادة. Gold stocks are too low, sire. الشفرة حادة. It's a route. الشفرة حادة. Gold needed. نحن مستعدون للتحديد. خيولنا جاهزة. الحصان سريع. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب. A message from the Emir. Oh, up to no good, are we? Let's see what you can do then. هدفنا؟ كالريح. بأمرك. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. الشهاب تحلق. نحن في استحكام. سموكم سننتصر. هدفنا واضح جميعا. سيموتون. ننتظر. A message from the Emir. Things aren't going so well, are they? Still, never mind. خيولنا جاهزة. مستعدون. لن تسمع شيئاً. A message from the Emir. Oh, Blue Thunder. Mother told me to be more careful. Still, a better life awaits. الشفرة حادة. بأمرك. الحصان سريع. الحصان سريع. Recruits needed, sire. It's a route. Can't place that there, my lord. Can't place that there, my lord. الحصان سريع. Recruits needed, sire. روحي تعطش. سنتبهكم. لا من أسرع. نحن أبطال. اركب مثل الريح. خيولنا جاهزة. ملاك الانتقام. الحصان سريع. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. بأمرك. A message from the Wazir. Disperse your troops. What are they doing here outside my castle? الفرس تعدو. لا من أسرع. For the crown. نحن مستعدون للتحديد. كري. لنصبح سموكم. اركب مثل الريح. A message from the Wazir. My warriors have failed me. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. هدفنا؟ نحن على استعداد. لن تسمع شيئا. A message from the Wazir. We are weak. We will be strong. مستحيل. الأفقاد تتحرك. روحي مستحيل. عطشة.
A message from the Nazir. Does it please you to watch your castle fall about you? Your power grows. A message from the Wazir. This was not foretold. I should not die. No! الفرس تعد. نحن مستعدون للتعدي. المسيرة طويلة. نحن أبطال. خيولنا جاهزة. الحصان سريع. بأمرك. الحصان سريع. سموكم؟ ننتظر. هدفنا؟ نحن أبطال. الشفرة حادة. Recruits needed, sire. خيولنا جاهزة. بأمرك. لا من أسرع. اركب مثل الريح. سموكم الفرس تعدو. لا من أسرع. It's a rout. اركب مثل الريح. الفرس تعدو. A message from the Nazir. Watch your back, fool. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. الحصان سريع. بأمرك. الحصان سريع. Gold needed. سموكم اركب مثل الريح. We are under attack. نحن أبطال. Recruits needed, sire. It's a rout. Place that there, my lord. It's a rout. خيولنا جاهزة. الفرس قاعد. لا من أسرع. Can't place that there, my lord. الحصان سريع. اركب مثل الريح. الفرس تعدو. It's a rout. A message from the Emir. Oh, after no good, are we? Let's see what you can do there. اركب مثل الريح. A message from the Emir. Oh, after no good, are we? Let's see what you can do then. Gold needed. Not enough goods. Recruits need recruits needed, sire. سموكم. ننتظر. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. الشفرة حادة. Recruits needed, sire. Recruits needed, sire. هدفنا المسيرة الطويلة. الفرس. A message from the Nazir. Does it please you to watch your castle fall about you? لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. نحن على استعداد. الشفرة حادة. كري. خيول. A message from the Emir. Things aren't going so well, are they? Still, never mind. الشهاب تحلق. اركب مثل الريح. روحي متعطشة. الحصان سريع. سننتصر. هدفنا واضح. اقتلهم جميعا. It's a rout. الشهاب تحلق.
مستحيل. بأمرك سننتصر. هدفنا واضح. اقتلهم جميعا. سننتصر. هدفنا واضح. اقتلهم جميعا. مستعدون للتحدي. ننتظر. نحن على استعداد. لن تصير شيئا. نحن أبطال. الفرس جاء. A message from the Emir. Oh, Blue Thunder. Mother told me to be more careful. Still, a better life awaits. الحصان سريع. لا. A message from the Wazir. Your destruction has long been foretold, and its time has now come. اركب الكلبية. الفرس جاء. الحصان سريع. Recruits needed, sire. A message from the Wazir. My warriors have failed me. It's a rout. سموكم؟ لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعال. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعال. الحصان سريع. Recruits needed, sire. نحن أبطال. خيولنا جاهزة. الحصان سريع. لا من أسرع. اركب مثل الريح. A message from the Emir. Oh, up to no good, are we? Let's see what you can do then. الفرس سعد. مستعدون. بأمرك. The granary is full, my lord. الشفرة تعد. نحن على استعداد. لن تسمع شيئا. لا من أسرع. لن أرى. It's a rout. اركب مثل الريح. سننتصر. هدفنا واضح جميعا. نحن أبطال. A message from the Emir. Things aren't going so well, are they? Still, never mind. خيولنا جاهزة. الحصان سريع. مستعدون. A message from the Emir. Oh, Blue Thunder. Mother told me to be more careful. Still, a better life awaits. ننتظر. الحصان سريع. الحصان سريع. Recruits needed, sire. Can't place that there, my lord. نحن خيولنا جاهزة. الحصان سريع. الفرس تعال. نحن على استعداد. بأمرك. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. A message from the Wazir. Disperse your troops. What are they doing here outside my castle? لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. It's a rout. الفرس تعد. لا من أسرع. اركب مثل الريح. الشفرة تعد. كالريح. Heroic. سموكم. الفرس تعد. It's a rout. هدفنا واضح. لا من أسرع. اركب مثل الريح. It's a rout. ننتظر. اقتلهم جميعا.
الفرس تعب. الشهاب تحلق. It's a rout. نحن أبطال. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعب. It's a rout. It's a rout. خيولنا جاهزة. هدفنا واضح. اقتلهم جميعا. It's a round. الحصان سريع. لا من أسرع. اركب مثل الريح. سننتصر. It's a round. واضح. اقتلهم جميعا. الشهاب تحل. سننتصر. بأمرك. نحن مستعدون. مستعد. A message from the Wazir. We are weak. We will be strong. مستحيل. لن تسمع شيئا. A message from the Wazir. This was not foretold. I should not die. No! المسيرة الطويلة. إلى نهايات الأرض. الحصان سريع. Recruits needed, sire. Feel the power. الحصان سريع. Recruits needed, sire. الحصان سريع. Recruits needed, sire. نحن حلولنا جاهزة. الحصان سريع. الفرس تعدو. لا من أسرع. اركب مثل الريح. A message from the Nazir. Watch your back. الفرس تعب. لا من أسرع. اركب مثل الريح. بأمرك. الفرس تعب. لا من أسرع. اركب مثل الريح. الحصان سريع. Recruits needed, sire. سموكم. الفرس تعب. الحصان سريع. Recruits needed, sire. Glorious. الحصان سريع. الشفرة حادة. نحن أبطال. خيولنا جاهزة. بأمرك. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعب. لا من أسرع. هدفنا واضح. اركب مثل الريح. الفرس تعب. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعب. A message from the Emir. Oh, up to no good, are we? Let's see what you can do then. لا من أسرع. اركب مثل الريح. الفرس تعب. ملاك الانتقام. ننتظر. اقتلهم جميعا. الشهاب تحلق. سننتصر. هدفنا واضح. اقتلهم جميعا. الشهاب تحلق. سننتصر. A message from the Emir.
Things aren't going so well, are they? Still, never mind. نحن مستعدون. خيولنا جاهزة. سننتصر. نحن على استعداد. الحصان سري. قتلهم جميعاً. A message from the Emir. Oh, Blue Thunder! Mother told me to be more careful. Still, a better life awaits. لا من أسرع. نحن أبطال. اركب مثلثية. A message from the Nazir. Watch your back, fool. الشفرة حادة. Recruits الحصان سريع. الشفرة حادة. Recruits needed, sire. نحن مستعدون للتحليل. المسيرة الطويلة. بأمرك. لا من أسرع. اركب مثل الريح. الفرس بعد. لا من أسرع. هدفنا الأفعى تتحرك. كري. A message from the Nazir. By the tall river grasses, I bend in the wind. ننتظر. نحن على استعداد. نحن أبطال. اركب مثل الريح. You're the power. A message from the Nazir. Victory!